بسم الله الرحمن الرحيم. نو محرم دیگر دا ٹائم حسین بادشاہ جوان پتر دے ہاتھ چ نپا دوئیں پیو تے پتر ٹر دے اس مقام تے آ رکے جتھا اج شہزاد اکبر دے لاون والی جگہ ہے. گل ڈا محرم دی نہ کردا پیا وطن والے نو محرم دی کردا پیا. بے نصرت عباس حسین بادشاہ پتر دا ہتھ نپا جڑے مولا دے دوارو میری گوئی دے سو سامنے ذریعے امام حسین ذریعے امام حسین دے سامنے ذریعے جناب عباس سامنے خیمے تے خیمہ دے سامنے شہزادے دے لاون والی جگہ حسین بادشاہ پتر دے ہاتھ چ نپ کے آدھے اکبر تو اتھا رک میں نہ خیمے جدہ میں خیمے پہنچ بن جانا تا اتھو کھڑ کے میں کو سڑ مار دے بابا کیڑا سڑ مارا پتر دی داڑی چمکیا دے اتھو کھڑ کے سڑ مارے بابا میں لاندا پیا حسین بادشاہ دے میں دیکھنا چاہنا تیرے آنیا تونی میں کو وقت کتنا لگ دے میں کو ٹائم کتنا لگ دے. اکبر سڑ مارا اجن حقل مکی نہیں حسین بادشاہ گل چ بان پا کے پتر دی داڑی چم کے ہدے جیو میرا جوان بچ رہا میرا سونا بچڑا ڈاویں دری چڑھ پیا پتر کو ہی گل یاد روایو پتر دا منہ چم کہہ دے اکبر ہی گل یاد رکھیں آج تے ہک حقل ماریے حقل مکینے میں پہلے پہنچا کل بڈڑے پیو تے ناراض نہ تھی میں ڈاویں دری چڑھا اس مقام تے آ کے اکبر سڑ مارا بابا بابا میں لاندا پیا میرا بابا پڑھدا حسین زمین تے ہاتھ مار گیا دے کتھے لتھے میری دید مولے ہاتھ کھول کے بھائی ہاتھ کھول کے نوکر سے نوکر پتر کو لیندا ودائی لڑ خیمن دا ہلا اس طریقے نال لڑ خیمن دا ہلا میرے امام قدم روکن اتن دے کیا دے ہک اکبر اے لکھ اکبر ہوئے تو بھین دے برکے تو قربان کرو جلدی نال ویرون میرا امام خیمی ہے اون بھین گل ہے نوکر سے اس لیے پڑھا لگا اون بھین گل ہے جڑی اکبر کو برکے چ پلیندی رہی وطن والےو ای سطر دی توجہ کریں ہن بھین چاندی ہے میں پوچھاں بھائی ہویا کیا ہے
بیراہ چاندے جو بھین کو ڈسا نہیں پہلے پتر کو گھنا ماں بات بھین کو ڈسا بھین پوچھے حسین ویر زمین کربلا حالی قیامت آگئی ہے سید مطمئن تھے کیا دے نہیں بھین بات بھین پوچھے زمین کربلا حالی قیامت آگئی ہے سید مطمئن تھے کیا دے نہیں بھین بی بی آدھے دھرتی کی ولی ہے ہووے شیعت ہے نہ کرے جڑے کہ نہ دھرتی کی ولی ہے صبر دے بند ٹوٹ گئے بھین دے گل چ باں پا کیا دے میں گلا میرا اکبر زین تو رہے وطن والے میں آکھے تو زمین بلند کیتے علی دی دیا دے اکبر لے گئے میں کو جینا ملا حسین آدھے دعا کر پتر گلیندہ ودائی بزرگ ذاکر پڑھ دے ہیں جڑے قبریں سم گئے مالک انہوں دے درجات بلند کرے سید آدھا بزرگ ذاکر پڑھ دے ہیں کوئی فقیر ہا جا امیر آویرون جڑے سارج کاسا ودہ مرین دے سائیونی میری گوئی دے سن روایتی سترہ مل دے ہیں جو خضر نبی ہا اگر خضر نبی ہے وطن علیہ سوال تیرے تھے میں کو اللہ واسطے رسا اکبر کو زین تلاندہ دیکھ کے خضر نبی فقیر تھی گیا آتے پیو دکیڑی آلہ ہائے جمان ہائے جمانی کہیں ملے سجے دوڑ پوندے ہائے جمان ہائے جمانی کہیں ملے کھبے دوڑ پوندے ہائے جمان ہائے جمانی میرا بابا پڑھ دا ہی فقیر دیا تین سارتے امیر دیا تین جگرتے فقیر آدھا ودے ہائے جمان امیر آدھا ودے کتھا لتھے ہیں کتھا لتھے ہیں نوکر سے نوکر کتھا لتھے ہیں اے امیر نوکر سے نوکر اے امیر نوکر سے نوکر اے امیر اے فقیر اے کونے امیر اے فقیر امیر فقیر دے موند دے کیا دا کھڑے کون منجائی ہر بندہ اتنا نیت کیا ہے جے میری سین کو منظور ہویا تیری نیتی ہوئی کریں قضا نہ ہو سی امیر فقیر دے موند دے کیا دا کھڑے کون منجائی فقیر آدھے میڈا تا کچھ نہیں سید آدھے تیدہ کچھ نہیں تو وقت روندہ کیوں ہیں مٹی تے بے کے آدھے امیر آتے ہیں دٹھا جو نہیں واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ بات گھڑ نہیں کرنا بھائی تین نوکر سے نوکر بھائی نصرت عباس میں آپ بانی ہوں اس مقام تے قدی میں ذاکر بن کے نہیں آیا ہمیشہ بانی بن کے آیا ہمیشہ جڑے جیڑا ٹائم بھائی آکھے میں او ٹائم پڑھ دا جتنے بزرگ بیٹھے ہو جوان بیٹھے ہو آج مجلس وطن آلے ہو میں تو کوئی درد نہ سنا ہونا چاہنا اللہ تیری زندگی کرے تین لٹھا نہیں اکبر بابا ٹھڑا ساوار کیا دے تین لٹھا ہی آدھے امیرہ میں لٹھا ہی جیندہ ہی سونہ وہ ہی سیدہ دیکھ سونے کو میں ودرہ نا نوکر سے نوکر سیدہ دیکھ سونے کو میں ودرہ نا میں نال نشانی ملا اگر تیری نشانیاں مل گیاں تو کلہ نہ روس ہیں دو میں رال کے روس ہوں جوانیوں بھی مطلب کوئی بندہ اعتراض پیا کرے بے اکبر دا بابا سیدہ دا نہیں جاندہ جو میرے پتر کروندہ ودے اکبر دا بابا جاندہ آئی پہلی گالے اکبر دی موت سائمینہ فقط حسین بادشاہ دا کام دو جی گالے پہلا مکانی ملا اس پتر دا دیکھنا چاہتا جو میرے پتر نال پیار کتنا کر دے نشانی ملا آدھے میرے جوان دے نشانی سمند گھوڑے دے سوا سید مطمئن تھی کہ آدھے ٹھیک آکھے آدھے دوجہ نشانی غلابی پاگ
سيد آدھے وات رسامے آدھے پاگو لابی سيد تھڑا صاحب آرکے آدھے بدھائی دسو فائدہ میں آدھے امیرہ آخر نشانی من نمن اگر تیرے میرے نشانیاں مل گیا وات رال کے روسوں اگر نہ ملیا تو اپنے کرو میں اپنے کرو نا تیری اپنی قسمت میری اپنی قسمت جے کو میں ودا گلے نا اللہ کرے سی میں کو مل پوسی جے کو تو ودا گلے نا اللہ کر سی تے کو مل پوسی آدھے میرے آخری نشانی ہے آپ ہی سخی ہے کہیں پوتری سخی دائی سید آدھے اتنے تھوڑے ٹیمے تے کو کیوں پتہ لگے جو آپ ہی سخی آئی کہیں پوتری سخی دائی آدھے امیرہ انٹی بے دلالو جنگ کریں دا گزرے میں اندھے ہاتھ تے نگاہ کی کہ میں کہ جاندہ ہاتھ اتنا سونے رب جانے چیرہ کتنا سونا ہوں سی میں سر مار کیا کہ جوان مدینہ علی محمد دواز رہی موں تو لہا کیا دے تو راج راج دیکھ میرے موں نے کھڑا لی مدینہ رہ گئی ہے جڑ گئے ہو علی دی راضی ہو گئی نوکر اس کے نوکر نوکر زندگی ہو گئی سید مطمئن تھی کیا کہ اے بھی ٹھیک آ کھائی کیا کہ سید آدھا بیرون اے بھی ٹھیک آ کھائی جدہ اکبر دے بابے آکھنا اے بھی ٹھیک آ کھائی اے ایمین دا جسم کمر لگ گئے آدھے میں ہر گل ٹھیک آکھی سید آدھے جو تائیں آکھے نا تائیں ٹھیک آکھے ایمین ہاتھ بن کے آدھے میں ٹھیک آکھے تو وقت میں نہ روندہ کیوں نہیں بتنا لے ہو زندگی دے ہی کہ لازے دا نہیں پتا ہو سنگنے میری جکہیں عزدار دی آخری مجلس ہوئے اگر حق داروں ہوں تو سیاد سمجھ کے مکان چڑھے میں اے اندہ اتنا جسم کمبے ای کھبے ہاتھ نال سجے بازوں کو پکڑے ایویں اندہ ہاتھ کم دے مومن دے جگر چو ہائے دی آواز نکل سی بابا جی ایویں اندہ ہاتھ کم دے اکبر دے بابے دو اشارہ کر کے آدھا کھڑے امیر آ تین ڈٹھا ضرور ہے اکبر دے بابا دے فقیر آ میں ڈٹھا نہیں جے کو تو ودروں نے میں اندہ پیوں آ ہاتھ کھولو جوانی ہوئی ہاتھ کھول میرا بھائی حوصلہ حوصلہ جوانی چاچا جی دعا کرے سو مالک زندگی کرے میں دیکھا نہیں دو سفر انشاءاللہ بھائی زفر کنو حاضری ہو سی پورے پاکستان دے زاکر حسین میں دیکھا نہیں جے کو تو ودر انہیں میں ہوں دا پیوں ہاں اے ایمیں کم دے حد ایمیں پیشانی تے رکھے نہیں ایمیں پیشانی تے رکھے نا ایمیں حد دا اشارہ کر کے چپ کر کے ٹورن لگے چند قدم چینس رون دیاں کھنال اکبر دے بابے اندھی کانڈ دو دیکھ کے آدھے کانڈ کی تھی میں نے آدھے روسا میں نا سید آدھے کیوں روسا میں نے آدھے یہ جائے سونے پتر میدان بھی جینے میں سید آدھے نانے دا دین نہیں بجدا پچھا مو کر کے آدھے تو حسین ہے میں رونا چاہی دا علی اکبر تھے سید آدھے والا نوکر سے نوکر والا میں رساما میں کون روندہ کے کو ودا جوان پتر دی سران دیا بیٹھے آخری ستر وین شروع سار چاک زانو تو رکھے اکھی تے بہت ساری تیس ہنجو لڑ پین فقیر دے موندو رٹھے فقیر آدھے باس من گیا ہی من گیا تو لٹا گئے ہیں سید آدھے میرا اکبر جن بولا نہیں میرے پتر گوئی تنہیں دیتے آدھے یقین آگیا ڈاڑی چٹی نہیں تھی گئی سین دعا کرے سو جگر دے آتے نسائن دے چاندے اون آتے بڑھا پی بوسا دے کے دلال حچا بابا جی اکھی بابا بابا ایک مصیبت دا سمان
تیں بڈھڑے پیو تو لکائی پیا سیدا دے میں امام ہاں میں امام ہاں پوتر حچ ہے پیو ظلم برا سامان ڈٹھے سید ٹھڈا صاحب ہر کیا دے جے تے کمارے ہوندی اپنی اولاد کوئی نہیں حاضر اب جانے بابا ہاس کونا پوتر صبر از مہنے ہیں سیدا 15 دفعہ دا بھین تے بھرا دا زوارا 5 دفعہ دا نجف تو کربلا دا پیدل زوارا حسین دا چھوٹا جی زاکرا ہاتھ بدی کھنا کھڑے ہو بیٹھے ہو گلیاں چو جتھا جتھا ہو میرے بھائی آکے جو پردے دے اندر حسین دے سونے بچڑے دا جنازہ بنا ہوئے لیکن جنازہ شبیاں 5 شبیاں آمنے کٹھے آمنے آخر تے آمنے ایک ایک ذاکر مضمون پڑھ سی اے حق با دکھانا پہلے وین ترو اڑنا وے اتنی ہائے کریں تیری ہائے دی آواز شبی تک پہنچ بنجے جتھم بھراواں دے جنازے ہوئے نتھا بھیڑا آ باندیاں جنازہ ہوئے ہوتا ماں آباندی لکھ بار سکتے کچھ دی دھرتی تے نوکرم بابا اپنے وطن دی دھرتی تے اپنے گھر دے وچ جدے ہی پڑھ دا کوشش کر دا اپنے رنگی چنا پڑھ دا اپنے بابے دے رنگی چھ پڑھ دا ہولے ہولے آدھے لال جل دے آدھے ہاں بابا جل دا دے جل دان تو پہلے میں کچھ منگ دا سیدہ دے منگ رو نہیں آدھے میں منگا دے مدہ نراز دی ہو پی مٹی دے بے کیا دے کرے شڑا جو مندے دے جوار بکرا دے بڑھڑے پی نراز دے ہوئے شاباش تو میرے لازے دا مہمانے جڑی کیز منگے میں دے پورے وہاں سیدہ دا جڑے مومن دی منات کی دے دے جڑ دا تو ہائے نہیں کر سنگا میرے بابا پڑھ دا ہی کیا جگہ دے پیا پیو دے قدمہ دے ہاتھا کیا دے نرا نتیے دا میں کو نکڑی بھیڑ ملا آدھے میرے جگر جدار دے میرا حال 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 آدھے بابا میں کو بھیڑ ملا میں کو بھیڑ واسدہ دی بوجھے جوانی سید مٹی تے بے کے آدھے دیکھ مدینے آدھے بابا ویڑے خالیم جندرے دی تین میری بھیڑ کوئی نہیں سید آدھے نانے دروزے دیکھ آدھے نانے دروزہ خالیے میری بھیڑ کوئی نہیں جیڑے بھیڑا لے بھی را بیٹھے ہو سید آدھے اتا دے جتا ٹور دے لے پیرے لائے آوے اور جوانوں دکھر دکھر سمیں جدا پیرا لی جاد رتے زی دوڑی بلچی لگی آئی آئی آدھے بابا بھیڑ دی چادا دوا سی میں کو زندگی گھنا دے سیادہ دے زندگی دکھی لوڑی آدھے بابا میری بھیڑ دھوپ دے زندگی بھائی آدھے بابا میری بھیڑ دے بال کھلے ہیں مٹی دے لیت حسنہ
زیادہ جڑے وین واسطے محنت کیتی شام دا ٹائم جھولی چا کے دعا پہ منگنا وطن والے دعا منگی کرو شالا کلیاں کے پن چاونا پوئن جے چاونا پوئن تے پیو پوت کو کرے کلے نہ چاوے بڈڑا پیو جوان پترے آ دے اے تو بھائی میرے گل کا تو کی جوان ہن تے دے تے سوال کرے نا تکلیف والا پوت حسین دا پیارا پوت تے کلا حسین دا بچڑے کو جا کے ڈر بھی ہو سی جا گالی کرے دا گیا سی ਦੇਖੋ